رفيق الصالحي عضوة بجمعية مسرح المدينة. أنا لاهية بالأنشطة. شنو خلاني نعمل الانسياتيف؟ أنا مربية مختصة به، معناها الأشخاص ذوي الإعاقة هم يعني تلامذتي وأصدقائي. نجمش نقدم معناها حاجة هكا دو فالور هكا للأشخاص ذوي الإعاقة. فئة ماهيش بتحصل على حقوقها جملة، فئة يعني مظلومة برشا، وخاصة يعني في الجهة اللي نسكن فيها أنا. هو توكي المترو معناها يهيئ معناها لينيا 5 ويولي اكسيسيبل للأشخاص ذوي الإعاقة، باش نعمل حاجة مخير من اللي كنت نتوقعها. Dans le cadre du projet Decide, on a lancé deux appels à initiative, donc sur deux ans. Les deux appelaient les associations à mener des actions de plaidoyer. C'était intéressant parce qu'aujourd'hui, ce qu'on constate, c'est que des initiatives du premier cycle ont été reproduites dans le deuxième cycle, notamment l'initiative qui concerne l'accessibilité des transports. Donc, un grand travail a été mené en première année du projet par l'association Une ville pour tous et Tunisian Forum. Et elle a été reprise par l'association Medina qui, elle a développé davantage cette initiative pour l'appliquer sur une autre ligne de métro. نهارت اللي سمعنا انه المنظمه الدوليه للاعاقه عامله ابيلا بروجي وعم باش تمولنا بديز انيسياتيف، تلمينا باش نفكروا في فكره مشروع. كل واحد جاي يلهث من بلاصه، كل واحد تاعب من شيره. سالنا بعضنا قلنا شنو زعما الانيسياتيف، على شنو نجمو نخدمو. غزر واحد فينا قال والله كلنا ظهرنا يعانينا من نفس المشكله تو اليوم الصباح، اللي هي الترونسبور. هذيك الحاجه اللي خلتنا نجيو مأخر، وهذيك الحاجه اللي تعبتنا. هكاك جات الفكرة نتاع الترونسبور، قمنا بكتابة المشروع وقدمناه للمنظمة الدولية للإعاقة، خاطر وقتها بالحق حسينا اللي الترونسبور في تونس هو المعرقل الوحيد لنشاط الأشخاص اللي في وضعية الإعاقة. Le transport en Tunisie manque de moyens. De ce fait, le service reste en deçà des espérances des usagers. C'est une réalité que la société œuvre toujours de la changer. Et c'est pour cette raison qu'on essaye de communiquer avec les associations qui nous permet de résoudre les problèmes, surtout des personnes handicapées. Et ceci n'est pas toujours possible sans leur collaboration. On a fait l'expérience l'année dernière avec Une ville pour tous. Et c'était une expérience très très enrichissante. Et selon les recommandations, on a essayé quand même de résoudre pas mal de problèmes. Et cette fois-ci, c'était avec vraiment plaisir que nous avons reçu la demande de Madame Rafiqa de l'association Masrah al-Medina. Je lui ai bien expliqué la procédure adéquate à prendre et je me suis rendu compte que c'était en fait la continuité du travail que nous avons déjà entamé l'année dernière. عجبتني حكاية فيل بورتوس. علاش قلت ما تكونش الحكاية موجهة للترونسي، معناها من شوفور حتى للبي دي جي. تكتبت الانيسياتيف وهي معناها موجهة بالأساس لشركة النقل. مشيت لمدام الزواري بديت نحكي لها معناها على الانيسياتيف، قلت لي نو انت معناها هوني حاجتك بالمدير الموارد البشرية. قال لي اوكي باش يحضروا معاك 5 معناها من سبيسياليتي مختلفة. كي حضروا نهار الاول وعجبتهم الفكره وعجبتهم الحكايه، من غدوه هما اقترحوا عليا قالوا لي عاود اكتب مكتوب للبي دي جي وقول له وعاود اطلب معناها اهل الاختصاص. وهما كل واحد عمل رابور، وصلت شي معناها كات رابور معناها البي دي جي في النهار الثاني. تهبط نوت باش يهبطوا معاك معناها باش يعملوا معاك التشخيص. راهو ساي البي دي جي وافق لك، وراهو معناها حط لك 8 اخرين زاد باش يهبطوا معاك في التشخيص، وراهو احنا معناها انتريسي بالموضوع هذا ونحبوا نتعاونوا معاك. Thank you.
crois qu'on a fait un bon démarrage aujourd'hui pour le diagnostic. Déjà, on a détecté pas mal d'anomalies qui sont facilement médiables, c'est-à-dire on peut les réparer sans problème. ما كنتش متوقع بالحق باش نوصل للنتيجه هذه على خاطر كي شفت النومبر الجام ترونسو تفجعت برشا وشفت اللي معناها اللي تلفت لي يقول لي جاني امر من بي دي جي جاني امر من بي دي جي معناها اوبليغاتوار عليهم باش يهبطوا كل واحد يقول لك انا مانيش باش نسكت من اليوم مانيش باش نسكت انا باش نكتب باش نحاول معناها نغير باش نحاول معناها نحكي لزملائي وكل واحد معناها من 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 طرفه باش يعمل حاجه واكيد مش اكيد معناها اكثر من اكيد انا باش نتحصل على ريزلت باهي ان شاء الله.